زي دمت مدرخ إرتراويانيو دمت مدرخ بوانقوع تغرينيا سولوس عربن سنبتن بقوزات رأي إرترا كاب ساعة شمونتك ساب ساعة الشعر تمشت عب حتير معبل بعسرت حموشتشحن كتميتنا 54 كيلو هرتز وعب عسرت تشعة متر باند كمون فنوانا بساتلايت عب نايل سات 24 ساعات بعسرت حدا شحن 678 ميجا هرتز عب بولاريزيشن فيرتيكال ديمقراسيا ولوط نمرقات ناب إرتراز فنو مدب راديو إرتراويانيو زي دمت مدرخ إرتراويانيو راديو دمت مدرخ نمكتتال تراليكم زلكم كبرى سمعتنا كم يتوعلوم نلوم سنبت عسرات حساس زمس مدبات حادد حرحادد تخطاتيلون كأربو تراليم هلو فلما سرعنا زلنا صمنا بتأمتاتيو بدحر زيك عاد بهاليك سعبيوم كابز حلفك أدام كسابلوم السنبتا بإرتراز تخصتو وين إرتراز ملكوتو زباون زبيتاو فتأمتات زقربو المدب صمنا فتأمتات عبريدو دمت مدرخ إنه يفنو زخبركم سمعتنا صمناوي فتأمتات عبريدو دمت مدرخ هاجراو محبر دك أنستي إرترا حمادة نأستات فرق حبرتسب هاجر كوكل جبؤم خانو أمينو ندحنة ربحان إرتراوان دك أنستي خسرح أوان خمزخونة أوشت هاجر زركبا زيجاتات نوكيلات دمت مدرخ حبيران اتن زيجاتات أب حبريتن حمادة كام مسراتو زحزولهم بلطات متكلات داق محديسو نحق أنيا ربحات هتصبيتو تبيع الدو كبل أواناو هاجراو مدرخ يتسوع كم زول طايسن إزغنا بتن محبر كزورا زرقحا وحداد تمأزز تقجل هكدف زيكونه بتن زغزة في عمامن مسارع نتمحبر بتصنع نتون علامة زالسلو أزلوا زيغاتا زعمم كم زخونه أتحساسيبن حماد كم كلن تكالات محاولات هاجر مسارتاو علامة قبؤن بقجل هكدف تجأوي مهلاو زت حساسبات زيغاتا أوشت إزحيل زلو سطر هزبوات آمون بهاجن لوطن بزي تساتفو وزي نتنفرق أكل حبرتسب إرترا زخانة زيغاتا زوكل أكل كقالات أفن كتقبرن زت أقمكم زخانة أقنزيبن إرتراويت قوالن ستيتي حيلان ناي مقبار عاما ناب تقبار زعلمو هانو كابتي أمم تساقن محلاون نات نسترأي ناي هياون أكل مسوات نمردا كم زي شقر قجلا ملكينا زحق أزا سلازي زحات ودما نترادك آنسي إرترا كالمسون نتر أنقطتا وتساتفو أنزحيل تكالاون نتكبرسون يسورح مهلاون زحبراتن زيغاتا إذا حيالن تطبقن إرتراوين دك أنستيغن كابتي أمت كلو تقالي مقابرة وحدان مقبار زعاتو لزول حقراو محبرن زاقيت كم زينة أفه أسميرنالو اتن زيغاتات أموداتا أوطا زحيل زولوت امرتن بحبار ناي مسرح تبقسون إرتراويان عب إرتراخ متزدلا لوطي أمقلت أفلعل ترازهلون بدك أنستينا زمراح سيبكياون محبرات كسودا يقبركم زلو إذي أوطا زوهلل زولو حيل نايتن زيغاتات دما مستي أوشت هاجر زلو هاجراو علامو بيشراش كي عنو تطايتم زلو أكلاتو تلخ زبل زلو حماده بسترقا ميلاخ سرح انتخيلو أمعوات إرتراو قالسن لديمقراساو لوطي مريح تسألوا كم زلوه أتحساسيبن ناي حدا معلتي وقعو مبصح أمير هاجر قطر شيخ تامين بن حمد آتاني ناب إرترا خب 5 ساعات زي حلف بتزوت مدب مسرت تسريع مزنور مدبات زي السلاسل منبارو أمونغو قطرن منغستي إرترا كراغو زصنح فللات لعل زصنح يزايد كم زلو زنصر هم زخونه وكيل دمጽ مدره كاوشت هاجر أقاليحهم اتمرح قطنا ودبات عسب باصع كمون دسي دهلا ككايدو حسيب زنبره مبصحو شاب 5 سرزو مس بريزيدنت إسياس أب ككراهرو زصنح غديات نوحدا ساعات طراي زيت دما قدم تمديبو زنبره ناي مملا ساعات ناب هاجر خمسة مرحة كفلة تخيلو أمير هاجر قطر شيخ تامين بن حمد آتاني أبتني 18 تحساس مبصح قداي دباو قدل إيرتران إثيوبيان فتحتي أمارات إتاتن بسنك تقاطم منغستي إيرتران نمري جبوتو قعيزوم زلو وتهدرات عقب سلام قطر أو دباتن ديستاتن إيرترا كعمم تحاسيبك نسو نخلت عمد دسكيلو زلو قطبا وفرتات قطر أب زباق أن أفريقان زباق إحبحران تخسيتو زلو تقطتاو نوطن
ብሃናጽ ጽምዶ ፍታሕ እንተ ዘይተረኽቦ ዝዛይዱ መጻእቲ ስግኣታትን ኣብ ዝኣመሰሉ ነጥብታት ምስ ፕረዚደንት ኢሳያስ ክዘራረብን ኣብ ተቐጠርኒ ቁጠባዊ ወፍርታት ኣድሂባቱሉ ዘላ ከባቢታት ኤርትራ ክበጽሕን መደብ ከም ዝነበሩ ዝሓበሩ ወኪላት ድምፂ መድረኽ ነጥብታትን መደባትን ተወግዓዊ ምብጻሕ ከም ዘይተጨበጡ ኣረዲዮም። መንግስቲ ቀጣር ኣብ መስርሕ ሰላም ጅቡቲ ካብ ፕረዚደንት ኢሳያስ ዝግባእ ምትሕብባር ብዘይምርካቡ በተሓደ ወገን መንግስቲ ኤርትራ መጻግዕቱን ዝጸንሐን ኣብ ገማግሙን ማያውን ከባቢታት ወፍርታት ሓለፋታት ክረክብ ቀዲሙን ዝፈቀደሉን መንግስቲ ቀጣር ጓንዩ ናብ ሃገራት ስዑድያ ሃገራት ኢማራትን ሻቡ ምሽራው ድማ በትኻልእ ብዝጠንቁ ክልታዊ ዝምድናታት ኤርትራን ቀጣርን ሓርፊፉ ምህላው እዩ ክግለጽ ጸኒሑ። ብዋጋና ውልቃዊ ማሕፉዶኦም ዝኣቱ ገንዘባውን ጻዕታውን ሓገዛት ክፋል ማያውን መሬታውን ግዝኣት ኤርትራ ንልፍታዊ ዓረብ ሓይሊ ክፉት ገይሮም ዘለዎ ፕረዚደንት ኢሳያስን ውሑዳት ሰዓብቱን ምስ ልፍንታዊ ሓይሊ ተጸንቢሮም ኣብ ልዕሊ ውሽጣዊ ጉዳያት የመን ዝኽተልዎ ዘሎ ቀጥታ ወፍሪ ይዛይድ ከም ዘሎ ምንጭታት ድምፂ መድረኽ ሓቢሮም። ስዑድያ ትመርሖ ልፍንታዊ ሓይሊ ኣብ ዝሓለፈ ሳምንታት ንእኩባት ደሴታት ሓንሽ ከም ዝተቆጻጸረ ዝፍለጥ ኮይኑ መንግስቲ ኤርትራ ብክልተ መራኽብ ኩናት ሓይሊ ባሕሪ ዝተደገፈ ሰራዊት ናብቲ ከባቢ ብምልኣኽ ኣብ ሓለዋትን ደሴታት ብምስጢር ተዋፊሩ ከም ዘሎ ምንጭታትና ኣረዲኦም። እተን ብካፒተን ንጉሰን ካፒተን ማሕሙድን ዝእዘዛን ካብ ፍሉያት ኣሃዱታት ሓይሊ ባሕሪ ኤርትራ ዝተዋጽኡ ኣባላት ዝሓዘላ መራኽብ ኩናት ካብ 15 ታሕሳስ ጀሚረን ኣብ ሓለዋትን ደሴታት ማያዊ ኮለላታት ይነጥፋ ከም ዘለዋ ዝገለጹ ምንጭታትና ወተሃደራዊ ክዳንቶም ኣባላት መለለይ ኣርማተን ክልተ መራኽብ ምስቲ ናይ ልፍንታዊ ሓይሊ ዝመሳሰል ተገይሩ ከም ዘሎ ኣገንዚቦም። እዘን ብክልተ ካፒተናት ዝምርሓ ዘለዋ መራኽብ ኣቐድማ ኣቢለን ኣብ ሓለዋ ማያዊ ግዝኣት ኤርትራ ምክትታል ዘይሕጋን ገፈፍቲ ዓሳ ክሰርሓ ዝጸንሓ ኮይነን ኣብቲ ምስ የመን ዘቃርብ ማያዊ ከባቢታት ንውሕ ዝበለ እዋን ከም ዝነጠፋ ክርዳእ ተኻኢሉሎ። ምዚ ኣብ ዝቃርብ ዜና ኣብቲ ንየመን ኣመልኪቱ ዝካየድ ዘሎ ወተሃደራዊ ወፍሪ ዝሳተፋ ዘለዋ መራኽብ ኩናት መንግስቲ ኤርትራ ኣብ ልዕሊ ኣብቲ ከባቢ ዓሳን ምግፋፍ ኣብ ልዕሊ ዝተንቀሳቐሳ ክልተ ጀላቡ ናይ ኤርትራውያን ብጌጋ ብዝኸፈትዎ ተኹሲ ከቢድ ብረት ኣብተን ጀላቡ ዝነበሩ ተወለድቲ ብሄረ ዓፋር ዝኾኑ ዜጋታት ዳርጋ ብምሎም ሂወቶም ከም ዝሰኣኑ ይግለጽ ኣሎ። እቶም መጥቃዕቲ ዝተኻየደሎም ዜጋታት ዕጡቃት የማናውያን ከም ዝነበሩ ንምምሳል ብኣዘዝቲ ሓይሊ ባሕሪ ኤርትራ እኳ እንተተፈተነ መቕረብ ናይቶም ሂወቶም ዝሰኣኑ ንጹሃት ኤርትራውያን ኣላዓኢሎም ዘለዉ ሕቶ ግና ነቲ ክሕባእ ተመዲቡ ዝነበረ ሓቂ ከም ዘጋለጾ ምንጭታትና ሓቢሮም ኣለዉ። መንግስቲ ኤርትራ ካብ 10 ታሕሳስ ጀሚሩ ኣብ ቤት ማእሰርቲ ዒራዒሮ ህንፃውን ቀረባውን ወሰኻ ክገብር ይርአ ከም ዘሎን እቲ ህንፃዊ ምትዕርራይን ምህናፅ ሓደስቲ ክፍልታትን ብወተሃደራት ግንባር ሓርነት ኦሮሞ ይካየድ ምህላውን ወኪላት ድምፂ መድረኽ ካብ ውሽጢ ሃገር ኣቃሊዖም። ሕክምናዊ መሳርሒታትን መድሃኒታትን ከምኡውን ኣብ ምዝንጋዕ ዕሱራት ክጠቅም ዝተባሃለ ቴሌቭዥናት ቴባት ናብ ክፍልታት ቤት ማእሰርቲ ይኣቱ ከም ዘሎ ዝጠቐሱ ወኪላትና ዕሱራት ተመሲሎም ኣብ ውሽጢ ቤት ማእሰርትን መንግስቲ ዘመላኽዕ ወረታት ዝነዝሑን መንግስቲ ኣብ ልዕሊ ዕሱራት ሰብኣዊ ርህራሄ ከርኢ መዲቡ ከም ዘሎ ብሓሶ ዝምስክሩን ውልቀ ሰባት ተዋፊሮም ምህላም እውን ኣተሓሳሲቦም። ቀንዲ ዕላማ ናይዚ እዋናዊ ተርእዮ መንግስቲ ብዛዕባ ብተን ማእከላት ተሃድሶን መእረምን ኢሉ ዝጠቐሰን ኣሰቀቕቲ ዜጋታት ዝኾነ ኣብያተ ማእሰርትን መዳጎነ ማዓስከራትን ሰብኣዊ ርህራሄ ዕሱራት ከም ዘተግብር ንምርኣይ ክሰርሑ መዲቡ ዘሎ ዶኩሜንታሪ ፊልም ናብ መፈጸምቱ ንምብጻሕ ከም ዝኾነ ክፍለጥ ተኻኢሉሎ። ስርዓት ህግደፍ ነቶም ኣብ ቤት ማእሰርቲ ዒራዒሮ ሓይርዎም ዘሎ ናይ ፖለቲካን ሃይማኖትን ዕሱራት ከምኡን ጋዜጠኛታት ጌጎኦም እናተኣመኑን ጣዕሶም እናመስከሩን ዘርኢ ናይ ተንቀሳቐሲ ስእሊ ዶኩሜንታሪ ንምስናድ ካብ ፈለማ መዓልታት ወርሒ መስከረም ናይ ዝዓመት ጀሚሩ ብምስጢር ክሰርሕ ምጽንሑ ዝሓበሩ ምንጭታትና እዚ ሕጂ ናብ ፈጽሚ ክበጽሕ ተደልዩ ዘሎ ዶኩሜንታሪ ፊልም ግና ምስቲ ናይ ፈለማ መደብን ምዝትዕዝብቲ ኤውሮፓ ሕብረት ንምስራዕ ዝሕልን እዋናዊ ሓሳብን ተጠቓጊዑ ዝኸይድ ከም ዝኾነ ኣረዲኡ። ምንጭታትና ቀዲሞም ክሕብሮ ከም ዝጸንሑ መንግስቲ ኤርትራ ገለ ሃሱሳት ኣብ መንጎ ዕሱራት ዒራዒሮ ከም ዝጽንበሩ ብምግባር ኣብ ቀረባ እዋን ምሕረት ተግባራዊ ከም ዝኸውን ናይ ጣዕሳ ቁርብነት ንዘርእዩ ዕሱራት ድማ ኣብ ውሽጢ ሃገር ብሰላም ክነብሩ ዘንጽፍ ውሕስነት ክወሃቦም ከም ዝኾነ ዘተንብኡ ናይ ሓሶት ወረታት ኣብ ምዝራው ከም ዝርከቡ እዩ። መንግስቲ ኤርትራ ነቶም ኣብ ዒራዒሮ ካብ 2001 ድሕሪኡን ከኣስሮም ዝጸንሐ ዜጋታት ናይ ጣዕሳ ሰነድ ከቲሞም ንኽወፁ ነዊሕን ዘይዕውትን ፈተናታት ከካይድ ምጽንሑ ይግለጽ። ኣብ ሓለዋት ቤት ማእሰርቲ ዝዋፈሩ ኣባላት ሓይልታት ምክልኻል ኤርትራ ንዕቃበ ሓበሬታ ብዝምልከት ነዊሕ ዝምልምል እኳ እንተኾኑ
مس من واحد جزين سلكيان نتبوتا راح ريحهم كخبللون ناب سدت كمرحهم مطرحهم زفلت كوينو منقسي إرترا نتبيت ما أسرتنا يمحلو حلافنت بوتهدرات إثيوبيان تقاومت كتكا يمرت كمزلو كحبرت أنيحو أوروبا وحبرت منقسي إرترا كهبو زتلم لمعتا وحجز أب إرترا زقصل زلو سبقو قسس لزت حساسبو عدانا قيوو متنحو زفلت كوينو منقسي إرترا أب لعلي زيقاتاتو زفتمو زلو قسد دو كمزبولون سبقو كبرت زيقاتات أم محلاو كسرح كمزخونن ناي حاسوت قرب النوت مسرعيه اتن حموشت عمتا زمقا لمعتا وحاجز كوهاب بات حبرات كم زتوسنه يذكر امناي وصا سليا خنطفو زتمرط شوعته والقسبات اب هاجراو دحنت كململو دحر مصنح زحلف 12 تحساس ناب استفلالي هاجرات افريقيا سمين امريكان اوروبان كم زتفانو منጭታትና كاوشت هاجر حبيروم بمسرت حبريتا منጭታትና እዞም ተላኢኹም ዘለዉ ውልቀሰባት ኣብ ውሽጢ ኣብ ወጻኢ ዝሕይል ዘሎ ቁጽሪ ኤርትራውያን ቃልሲ ንዲሞክራሲያዊ ለጦ ምንቅስቓሳቱን ፍልልያትን ኣተፈነንቲ ዘመታታትን ምዝራእ በትሓደ ወገን ንቐጻልን ንጥፈታት እቲ ቁጽሪ ብዝምልከት ሓበሬታ ብምእካብ ናብ ውሽጢ ሃገር ምስዳድ ድማ በቲ ካልእ ዘኽእሎም ስልጠናታት ንኣስታት ክልተ ኣዋርሕ ክወሃቦም ምጽንሑ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ እቶም ሰለስተ ኣህጉር ማለት ኣፍሪቃ ሰሜን ኣሜሪካን ኤውሮፓን ኣብ ዝውክላ ንኡሳን ኣሃዱታት ተማቒሎም ተላኢኹም ዘለዉ ሰለይቲ ኣብ ወጻኢ ሃገራት ከም ነጋዶን ተራ ስደተኛታትን ኮይኖም ክንቀሳቐሱ ዝጸንሑ ኮይኖም ብሚዛን ተማእዛዝነቶም ተሓርዮም ነቲ ኣብ ሃገራዊ ድሕነት ዝተዋሃበ ምስጢር ስልጠና ምዛዘሙ ነናብተን ክነብሩሎን ዝጸንሑ ሃገራት ክምለሱ ተገይሩሎ እቶም ሰለይቲ ኣብ ኢትዮጵያ ኬንያ ደቡብ ኣፍሪቃ ሾውደን ስዊዘርላንድ ከምኡን ክፍለ ሃገራት ኣትላንታ ኦሆዮን ኮሎምበስን ናይ ሕብረት መንግስታት ኣሜሪካ ዝቕመጡ ኮይኖም እዞም ክምልምሉ ዝወርሑ ኣባላት ተዋፊሮሙሉ ዘለዉ ዕማማት መርበባት ሓበሬታ ዌብሳይትን ምውናን ኣብ ማሕበራዊ መራኸቢታት መቃቒለ ጉዳያት ምንዛሕ ኣብ ቤተ ክርስቲያናት ኣቲኻ ግጭታት ምውላዕ ዘጠቓልል ከም ዝኾነ ዘረድኡ ምንጭታትና ንጥፈታቶም ልዑል መጠን ገንዘብ ተሰሊዕሉ ከም ዘሎ ኣተሓሳሲቦም ስለያውን ናይ ምጽላው ዓቕምን ክፍለ ሃገራዊ ድሕነት ኤርትራ ኣዝዩ ተዳኺሙ ምህላው ዝሓበሩ ጸብጻባት እዚ ኸዕረን ተደኣ ኮይኑ ኣብ ዝመጽእ ዓመት 2016 ነቲ ክፍሊ ክስላዕ ዝጸንሐ ባጀት ኣብ 2016 ብዕጽፊ ክዛይድ ከም ዝግባእ ሓለፍቲ እቲ ክፍሊ ናብ ቤት ጽሕፈት ፕሬዚደንት ኣብ ዝሓለፈ ወርሒ ሕዳር ኣብ ዝለኣኸዎ ሚስጥራዊ ደብዳቤ ጠቒሱ ምንባሩ ብምዝኽኻር ኩልንትናዊ መሳርዕቲ ክፍሊ ኣዝዩ ደኺሙ ብምህላው ግና ዝውሰኽ ባጀትን ዓቕሚ ሰብን ፍታሕ ከምጽእ ከም ዘይኮነ يتنبهو ጠቅላሊ ሓላፊ ስታፍ ምክልኻል ኤርትራ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሐንስ ክፍለ ሃገራዊ ድሕነትን ስለያ ግንባርን ሓቢሮም ክሰርሑ ዝሕብር ጽሑፋዊ ትእዛዝ ናብ መራሕቲ ስለያ ግንባርን ላዕለዎት ወከልቲ ሃገራዊ ድሕነትን ከም ዝለኣኽ ምንጭታትና ሓቢሮም ምንጭታትና ምስ ገለ ማእከሎት ሓለፍቲ ስታፍ ምክልኻል ተዘራሪቦም ኣብ ሰደዱልና ሓበሬታ እቲ ብ13 ታሕሳስ ተሰደደ ዘዋር መልእኽቲ ኩለን ኣሃዱታት ስለያ ግንባርን ሃገራዊ ድሕነትን ኣብ እምባት ካላ ብክልሲ ሓሳብን ተግባርን ክወሃብ ተወጢኑ ዘሎ ስለያዊ ትምህርቲ ክሳተፋን ቀጢለን ኣብ ዝተፈላለዩ ዘቤታውን ደጋውን ወፍርታት ብሓባር ክሰርሓን ዝእዝዝ ከም ዝኾነ ክፍለጥ ተኻኢሉሎ እቲ ናይ እምባት ካላ መደብ ነተን ኣብ ሲቪላዊ ኣሃዱታት ተጠርኒፈን ዘቤታውን ስግሮ ደባውያን ስለያታት ኣብ ምክያድ ተዋፊረን ዝጸንሐ ኣካላቱን ዝጥርንፍ ከም ዝኾነ ዝገለጹ ምንጭታትና ቀንዲ ዕላማ ናይቲ መደብ ነቲ ኣብ መንጎ ምክልኻልን ሃገራዊ ድሕነትን ገኒኑ ዝጸንሐ ሕቡእ ምትፍናን ዘይምትእምማን ንምጽጋን ከይኮነ ከም ዘይተርፍ ኣተንቢሆም ጀነራል ፊሊጶስ ነቲ ኣብ መንጎ ስለያ ግንባርን ሃገራዊ ድሕነትን ክህሉ ዝነበሩ ምትሕግጋዝን ምትእምማንን ባይታ ከም ዝዘብጥ ኣብ ምግባር ክጽዕቱ ምጽንሖም ዝግለጽ ኮይኑ እዚ ድማ ተማእዛዝነቶም ናይቶም ክልተ ኣካላት ብተናጸል ንምኽሳብ ካብ ዝብል ዕላማ ምዃኑ እዩ ዝንገር ኣቐዲሙ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሐንስ ደስኪሎም ዝጸንሑ ገዳም ኣባላት ስለያ ግንባር ናብ ንቡር ስርሖም ተመሊሶም ልዑል መጠን ገንዘብ እንዳተኸፍሉ ናብ ኣሃዱታት ናይ ወጻኢ ስለያ ክዋፈሩ ኣዝዩ ዝምንባሩ ይሕብር ብህድማ ተጻወቲ ኣብ ከቢድ መዋጥርን ምግምማዕን ዝርከብ ሃገራዊ ኮሚሽን ስፖርትን ባህልን ኤርትራ ነቲ ጉዳይ ዛዕባ ዝገበረ ዕፁ ኣኼባ ከም ዘካየደ ወኪልና ካብ ከተማ ኣስመራ ኣቃሊሑ መሰረታዊ ዕላማ ናይቲ ኣኼባ ክዛይድ ጥራይ ዝርአን ዘሎ ህድማ ተጻወቲ ጠንቀታቱ ኣለሊኻ ገታቲ ሜላታት ንምንዳይ ከም ዝኾነ ዝሓበረ ወኪልና
أمونغو لعلوت حلفتي كوميشن حلفتي فيدريشناتن كاب هانات فتح زرحق مؤقاسن متقاقانن نتا أخيبا كاب زعب للو ترئيوتات منبارو أرديو اتي بحلافي كوميشن سبورتن بحالن أمباسادر زمدة تخلص تمحا أخيبا كاب بيتعفن بريزيدنت منيستراتن زموت ووكلت 5 تفوق فلتن كالو أمباسادر زمدة تخلان زرق زلو هدما تتعوت أملكيتو أبزهاو مقلتي نمسرتاوت أنقت مهدام كاب متقاس بمقطاب نمكتو اكسر حلوم أبزخ الزيت أمرات أمارات إتات نوح كم زهوتته تحبيرو مهدام نايتون بعصر تتقمتي أبوت سوان عوباز ترفو 10 أبالات هاقرايت غانتا قعسو أجري إيرترا أملكيتون أمباسادر زمدة اتترئيو زقات أما حلفت فدريشن قعسو أجري إيرترا أممرات مماين تتعوتي رؤي دخماس سلزنبورو يكبل كم استسمع زملكة وكيلنا اتأخيبا بناي مخصاصن من ملكاتنا أطابعت منفس تقبيتو فتح كركب أبزخ الأمارات إتات كي تزاتي مبتانو أتحساسيبو أبزقوان زفريسات تركب هاقراويت غانتا قعسو أجري إيرترا زخونة تقنا متخخا أنت أوتن كي تقبرلا كام زلا تخط أنح كاب أخبراون زوباون توتاتات زي توسن أوان كتقلن زوسنة أخيبا زفري عوتن متاي أمسراحك حق زحلفو وسانا زي منبارو كفلة تخيلو لو سبورتاوي نتفتات هاقرنا دارقانا وتهدرا مسارع تتنبير كبهال كم زكال زحبرا وكيل دمت مدرخ نتي كوميشن كونفيدريشناتون زمرح زلو حالفت وتهدرا مزلنا زلومن أم محدرا سبورتاوي نتفتات زتقاس تمكرون فلتقاتن زي بلومن كم زخون بمزخخار مرأينا إذا حيال سبورتنياتات أبزبون أهقران وددرات نمستاف عدد رخيبهم كاب هاقرنا بزوطلو بقبيلهم كتوفون شابو بوليتيكا عوباك حتون كم زرأيو يردو ኤርትራውያን ስፖርተኛታት ምዝኹሉ ዘቤታዊ ጣጣታት ኣብ ኣህጉራዊ መድረኻት ዝውንኑ ዘለዉ ዓወታትን ጽልዋ ይብርህ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ ነዚ ጸጋዚ ብግቡእ ኣመሓዲሩ ዘኽእል ሞያዊ መሪሕነት እንተዘይነብር ክርከብ ዝኽእል ዓወታት ዝተዓጣጠፈ ምኾነ ዝበሉ ወገናት ሓያሎ እዮም ብንግዳዊ ኮርፖሬሽን ቂሒ ባሕሪ ባዶ 9 ሄክታር ዝወር ጸሊም ዕዳጋ ኣብ ትዕዳጋን ዝጸንሐ መጠን ሸርፊ ናይ ወፃ ባጤራታት ብዕጽፍን ምግዳሉ ይሰርሕ ብምህላው ነቲ ኣሞንጉኡን ከም ማሕበራት ኮይኖም ኣብ ስራሕ ክነጥፉ ዝጸንሑ ኣሽረፍትን ሓወልትን ጀሚር ዘሎ ዘይምስምምዓት ይብእስ ከም ዘሎ ተገሊጹ ን$1 ኣሜሪካ ልዕሊ 50 ናቕፋ ክሽረፈሉ ዝጸንሐ ቁጥሪ ጸሊም ዕዳጋ ኣብዚ እዋን እዚ ናብ 18 ናቕፋ ንምውረዱ ዘድሊ ድፍኢት በቲ ንግዳዊ ኮርፖሬሽን ይካየድ ከም ዘሎ ዘመልከቱ ጸብጻባት እዚ ተግባር ዝነቶም ናይ ኣሜሪካ ዶላር ብዝጸንሐ መጠን ተሸራፊ ናይ ናቕፋ ገዚኦም ዝጸንሑ ነጋዶን ኣሽረፍትን ብቐጥታ ጸልዩ ከም ዘሎ ኣረድዮም ዝተፈላለዩ ተንተንቲ ቁጠባ ይገልጹ ከም ዘለው መንግስቲ ኤርትራ ኣብ ጸሊም ዕዳጋን ዝጸንሐ መጠን ሸርፊ ንምግዳሉ ዝጓየ ዘሎ ቀንዲ ዕላማ ብዝኾነ መለክዒ ውዱእ ከም ዘይኮነ መጠን ሸርፍን ዝቕባብን ሃገራዊ ባጤራ ብትእዛዝን ኣሃዛት ብምቕራብን ጥራይ ዝፍወስ ከም ዘይኮነ ብምጥቃስ ናይ ምግባር ዓቕምን ሓይልን ሃገራዊ ባጤራ ዝምስክር ብድፊእ ዘይኮነ ዱልዱል ቁጠባዊ ትሕተ ቅርፅን ንዕኡ ዝኽተል ኣስራሕ መርሓታትን ኣብ ባይታ ምዝህሉ ጥራይ ከም ዝኾነ ኣስሚሮሙሉ ኤውሮፓ ሕብረት ንኤርትራ ክህቦ መጢኑ ዘሎ ገንዘብ ቅድሚ ምጅማሩ መንግስቲ ኤርትራ ንመጠን ናይ ወፃኢ ሸርፊ ከረጋግእ ይጓየ ምህላው ዝሓበሩቶም ተንተንቲ እዚ ግና ምስ ውህድ ቁጠባዊ መርሓታት ዝዛልቕ ብዘይምዃኑ ዝህልዎ መለሳ ዝበኣሰ ዕንወት ጥራይ ከም ዝኾኑ እዮም ኣጠንቂቖም بمنجد تأواج لعل 65 بليون ኣብ ዑደት ዝጸንሐ ወርቃቕቲ ናይ ባጤራ ናቕፋ ናብ ኢድ መንግስቲ ከኣቱ ተደሊኾም ዘሎ ዝሓበሩቶም ተንተንቲ ነዚ ዓቕን ገንዘብ ክጠውር ዝኽእል እኹል ናይ ወፃኢ ሸርፊ ከምዘየለ እንዳተፈልጠ መንግስቲ ኤርትራ ንዝቕባበ ባጤራ ናቕፋ ቅጅል ብዝበሉ ሓሳብ ጥራይ ክቆጻጸሮ ምድላዩ ልዑል ስክፍታት ከም ዝፈጠረሎም ብምግላጽ እቲ ሓሳብ እቲ ክፉት ናይ ንግድን ወፍርን ዕድላት ከይዋደድካ ማሕበራዊ ፍትሕን ልዕልና ሕግን ከየስመርካ ስርቂ ሃገራዊ ግምጃ ከይገዛእካ ብኮንትራባንድ ብልሽውናን ኣብ ዝነጥፉ ቁጠባ ክዕወት ከም ዘይኮነ ኣዘኻኺሮም ዓመት 2015 ህይወት 5000 ሰባት ኣብ ጉዕዞ ስደት ዝጠፍኣላ መራር ዓመት ከም ዝኾነት ዋና ጸሓፊ ውድብ ሕቡራት ሃገራት ባንኪሙን ኣህጉራዊ መዓልቲ ስደት ብ18 ታሕሳስ ኣብ ዝተዘከረሉ ኣጋጣሚ ገሊጹ እቲ ዋና ጸሓፊ ኣብ መግለጺኡ 2015 ዋሕዚ ስደት ዝበረኸላን ዝበኣሰ ዋሕዚ ዝድርኽ ዓለማዊ ነውጢ ዝዛየደላን ዓመት ኮይና ከም ዘላ መልኪቱ ማሕበረሰብ ዓለም ኣብ ምኽባር መሰል ድሕነትን ከምኡውን ንጥርናፍ ስደተኛታት ዝኸትሎ ዘሎ ቁርብነት ብዘሰክፍ መልክዕ ይጸብብ ከም ዘሎ ኣተሓሳሲቡ
ንድሕነ ስደተኛታት ተባሂሎም ኣብ ዝተነጥፉ ኣህጉራውያን ውዕላት ክታመን ኣንቢረን ንትግባርኦም ዝፅውዓ ዘሎ ሃገራት ዓለም ብቁፅሪ ኣዝየን ውሕዳት ከም ዝኾና ዘዘኻኸረ ዋና ጸሓፊ ባንኪሙን መንግስታት ኣብ ልዕሊ ስደተኛታት ዘለዎም ኣጠማምታ ካብ ዘጥብቡ ንሉልያት ጠንቅታት ስደት ምፍታሕ ኣብ ቀጻልነት ተሰረተ ናይ ሓባር ስራሕ ከተግብሩ ከም ዘድሊ ኣገንዚቡ ምንጪ ስደተኛታትን መዓለቦምን ዝኾና ዘሎ ሃገራት ነቲ ኣብ ዝሓለፈ ቀረባ ኣዋርሕ ክስርሓሉ ተተሊሙ ዘሎ ኣጀንዳ ዘለኣ ምዕባለ 2030 ተቐሚጡ ዘሎ ጠንቅታትን መጻእቲ ስኸማትን ስደት ብዘለኣ ምዕባለን ምብድሆም ዘትክል ነጥቢ ቀጥታዊ ኣድህቦ ብምሃብ ክጻዓተሉ ከም ዝግባእ ወሲኹ ዘዘኻኸረ ባንኪሙን እዋናዊ ተርእዮ ዘይኮነ ጥንታዊ ሰረት ዘለዎ ስደት ብውህድ ስራሕን ኣህጉራዊ መርሓ ጎደናን ጥራይ ነባሪ ፍታሕ ክርከቡ ከም ዝኽእል ኣተንቢሁ ኣብቲ ዕለት ተመሳሳሊ መግለጺታት ዘስምዑ ፍሉይ ልኡኽ ንሰብኣዊ መሰል ስደተኛታት ኣህጉራዊ ውድብ ስደት ከምኡውን ኣቦ መንበር ኮሚቴ ንድሕነት መሰል ስደተኛታት ኣባላት ስድራ ቤቶምን ኣብ ልዕሊ ስደተኛታት ብዜጋታት ተንዝኣትዎም ሃገራት ዝተረኣቐን ጉህድን ኣድልዎን ጽልኣትን ይብርህ ከም ዘሎ ኣተሓሳሲቦም ካብ ፈለማ 1990ታት ብሰንኪ ዘቤታዊ ወጻእቲ ካብ ሃገሮም ናይ ዝተሰዱ ኤርትራውያን ቁጥሪ ኣሳት ፍርቂ ቢልዮን ዝበጽሕ ኮይኑ እዚ ድማ 800 ካብ ጠቕላል ብዝሒ ህዝቢ ኤርትራ ምዃኑ ጸብጻብ ላዕለዋይ ወኪል ንጉዳይ ስደተኛታት ዘረድእ ኤርትራዊ ተቀዳዳማይ ብሽክለታ ዳንኤል ተክለ ሃይማኖት ብሉጽ ኣፍሪቃዊ ተቀዳዳማይ ብሽክለታ 2015 ኮይኑ ተረቂሑ ተቀዳደምቲ ብሽክለታ ዳንኤል ተክለ ሃይማኖት ምስ መርሃዊ ቅዱስ ናትናኤል ብርሃንን መክሰብ ደበሳይን ነዚ ክብሪ ዝተሓጽዮም ምጽንሖም ዝዝከር ኮይኖም ዳንኤል ነዚ 20 ኣፍሪቃውን ተቀዳደምቲ ዝተሓጽዩሉ መድረክ ክዕወተሉ ምኽኣሉ ንህዝብን ሃገርን ኤርትራ ዓቢ ሓበን ከም ዝኾነ ተንተንቲ ስፖርቲ ይገልጹ ዳንኤል ተክለ ሃይማኖት ኣብ ዙር ፈረንሳ ዘንጸባርቆም ዓወታት ነዚ እዋናዊ ዓወቱ ዝደርኸ ምንባሩ ዘረዱ ናይ ቀረባ ተዓዘብቲ ዓወቱ ተቀዳዳማይ ግና ብዓብዪ ውህሉል ነጸብራቕ ናይቲ ኣብ ኤርትራ ምስ ቅድድም ብሽክለታ ዝተሓሓዘ ሰረት ከም ዝኾነዮም ኣረድዮም ተቀዳዳማይ መክሰብ ደበሳይ ንኽብሪ ብሉጽ ኣፍሪቃዊ ተቀዳዳማይ 2014 ተዓዊትሉ ምንባሩ ዝዝከር ኮይኑ ብዝሒ ናይቶም ነዚ ክብሪ ዝሕጸዩን ዝዕወትሉን ዘለዉ ኤርትራውያን ተቀዳደምቲ ዓመት መጸ ክውስኽ ምርኣይ ኤርትራ ብተዓውዲ ስፖርት ተመስክሮ ዘላ ዕብለላ ዘንጸባርቕ እዩ ኤርትራውያን ተቀዳደምቲ ንሃገሮምን ክለባቶምን ወኪሎም ኣብ ዘካይድዎ ዞባውያን ኣህጉራውን ውድድራት ስሞም ብተደጋጋሚ ክርቋሕን ጸብለልታ ጸወታ ብምርኣይ ገዘፍቲ ዓወታት ክዓትሩ ምርኣይ ልሙድ ኮይኑሎ ኤውሮፓዊ ሕብረት ንመንግስቲ ኤርትራ ብስም ልምዓታዊ ሓገዝ ክህቦ ወሲኑ ዘሎ ናይ 200 ሚልዮን ኤሮ ገንዘብ ደገፍ ኣብ ጥቕሚ ሓፋሽ ክውዕል ከም ዘይኮነ ኣብ ውሽጢ ሃገር ዝርከቡ ዜጋታት ንወኪላት ድምፂ መድረኽ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣረድዮም እቲ ኣብ ውሽጢ 5 ዓመታት ኣብ ኢድ መንግስቲ ኤርትራ ክዓልብ ጸዲኡ ዘሎ ገንዘባዊ ሓገዝ ንምንታይ መዓላ ብዘየገድስ ኣብ ምዝላቕ መንበሮ ህዝብን ምምላስ ስርዓት ሕግን ክዋፈር ከም ዘይኮነ ዘተሓሳስብቶም ዜጋታት ኤውሮፓዊ ሕብረት ህዝቢ ኤርትራ በፂሕዎ ዘሎ ጸገም ንምፍታሕ ዘይኮነ ንምብራኸቲ ጸገም ይሰርሕ ምህላው ኣገንዚቦም ምሕደራ ንምንጻሃን ርኽበት ጸዓት ንምውሓስን ኣብ ትሕቲ ዝብል ንኤርትራ ክወሃብ ተባሂሉ ዘሎ ኤውሮፓዊ ሓገዝ ኣብ ኢድ ዜጋታት ንምጥቃጥን ሃገር ንምግዛእን ዘለዎ ዓቕምን ንዋትን ዘዋፍር መንግስቲ ዝወድቕ ብምዃኑ ክርከብ ዝኾነ ውፅኢት ጥዑይ ከም ዘይከውን ዝሓበሩቶም ዜጋታት ብግሰት ሰብኣዊ መሰላት ንዝጥቀስ ስርዓት ገንዘባዊ ሓገዝ ክትልግስ ምህቃኑ ኤውሮፓዊ ሕብረት ኣብ ልዕሊ እቲ ከም መሪሕ ተሓላቐ ዝምደረሉ ሰብኣውነት ዘለዎ መትከል ሙስሊም ምዃኑ ዘነጽር እዩ ኢሎም ማሕበራዊ ኣገልግሎታት ምሕና ከም ቀንዲ መሳርያ ኣብ ዝቤታዊ መግዛእቲ ዝጥቀም መንግስቲ ኤርትራ ማሕበራዊ ቁጠባዊ ህይወት ዜጋታት ንምምሕያሽ ተባሂሉ ዝቐርበሉ ገንዘባዊ ሓገዝ ናበይ ከም ዘእንፈቶ ነብሰ ጉልጢ ዝበለቶም ዜጋታት ኤውሮፓዊ ሕብረት ናብ ኤርትራ ምሪሕዎ ዘሎ ሓገዝ ኣብ ትሕቲ ቀጥታዊ ክትትሉ ክኸውን እንተዘፅዕት እኳ መሓሸ ድሕሪ ምባል እቲ ሕብረት ክፍጽሞ ተቃሪቡን ዘሎ ታሪኻዊ ጌጋ ዳግመ ግምት ክግበረሉ ተላብዮም መንግስቲ ሱዳን ኣብ ልዕሊቶም ኣብ ሃገሩ ዝርከቡ ስደተኛታት ክኽተሎም መዲቡ ከም ዘሎ ክእመተሎም ዝጸንሑ ተረርቲ ስጉምትታት ንምትግባር ስራሓቱ ጀሚሩ ከም ዘሎ ወኪል ድምፂ መድረክ ካብ ከተማ ካርቱም ኣቃሊሑ በዚ መሰረት ኣብ ካርቱም ዝርከቡ ስደተኛታት ደቂቕ ምርመራታት ከካይደሎም ጀሚሩ ከም ዘሎ እዚ ብፍላይ ነቶም ኣብ ላዕለዋይ ወኪል ጉዳይ ስደተኛታት ውድብ ሕብራት ሃገራት ከይተመዝገቡ ናብታ ከተማ ዝኣትዉ ወገናት ልዑል ስጋት ፈጢሩ ምህላው ወኪልና ሓቢሩ
ኣብ ሱዳን ብዘይ ሕጋዊ ፍቃድ ዝነብሩ ሚልዮናት ስደተኛታት ምህላው ዝነገር ኮይኑ መንግስቲ ኣብ ልዕሊኦም ተሪር ስጉምቲ ክወስድ ከም ዝኾነ ብተደጋጋሚ ክገልጽ ጸኒሑ እዚ ኣብ ከተማ ካርቱም ጀሚሩ ዘሎ ሕጋውነትን ዘይ ሕጋውነትን ስደተኛታት ናይ መረጋጋጽ መስርሕ ንሓያሉ ኤርትራውያን ስደተኛታት ኣሰኪፉ ከም ዘሎ ዘረድእ ወኪልና ናብ ሃገሩ ዝኣትዉ ኤርትራውያን ስደተኛታት ናብ ኢድ መንግስቲ ኤርትራ ኣሕሊፉ ክህብ ብዙሕ ዘየተሓሳሰቦ መንግስቲ ሱዳን ኣብ ሓጺር እዋን ከተግብሮ ዘየጸግም ናይ ምጥራት ስጉምትታት ክወስድ ተኽእሎታት ከም ዘሎ ኣተንቢሁ ኣብ ሱዳን ኣስታት 200,000 ኤርትራውያን ስደተኛታት ከም ዝርከቡ ካብዚኣቶም እቶም ናይ ስራሕ ነባርነትን ወረቐት ዘለዎም ዝወሓዱ ኮይኖም እቶም ዝበዝሑ ብዘይ ዝኾነ ናይ ስደተኛታት ይኹን ነባርነት ወረቐት ዝነብሩ ከም ዝኾኑ ዝግለጽ ዝኸበርኩምን ዝኸበርክን ሰማዕትና ካብ ዝሓለፉ ቀዳም ክሳብ ሎሚ ሰንበት ኣብ ኤርትራ ዝተኸስቱ ወይ ንኤርትራ ዝምልከቱ ዘባውን ዘይቤታውን ፍጻሜታት ዘቐርበሉ መደብ ሰሙናዊ ፍጻሜታት ኣብዚ ዛዚምና ኣሎና ምስ ዝቕጽል ትሕዞና ምክትታልኩም ኣይተቋርጹ ካብ ዝቐጺሉ ዝቐርብ መደብ ቅርዓት ባህሊ ክብራት ሰማዕቲ ንምልኦት ትሕዝትኡ ናብቲ መደብ ከስግረኩም ቅርዓት ባህሊ እነሆ ኣብ ናይ ቅርዓት ባህሊ መደብ ብምዃን እናዘናግዐ ፍልጠት የቕስም ዝበልናዮ ትሕዝቶ ጣሚርና ምስኻትኩም ክንጸንሕ ክቡራትን ክቡራንን ሰማዕትና ምዉቕን ዕዙዝን ሰላምታና ኣብ ዘለኹም ይብጻሕኩም ሕቶ ምስላ ጥበባት ሰንበት ከምኡን ምስትምኣር ግጥሚ ንሎሚ ተዳልዮም ዘለዉ ኣካል ናይ መደብናዮም ንኽትከታተሉና ብኽብሪ ዝዕድም ኣዳላዊትን ኣቕራቢትን ዝመደብ ኣስመረት መድሃንየ ሰናይ ጸንሖት ናብ ሕቶ ሰንበት መደብና ካብ ሰማዕቲ ዝለኣኹልና ዘለዎ ምስላታት ካብ ግዜ ናብ ግዜ ቁጽሮም እናዛየደ ይኸይድ ኣሎ ልዕሊ ኩሉ ተገዳስነት ገይሮም ንዝልእኩልና ዘለዎ ኣቦታት ምስጋናና ልዑልን ፍሉይን እዩ ንኹሎም ተሳተፍትና እናመስገና ንሎሚ ኣቦና ኣቶ ከበዶም ሃይሉ ካብ ሆላንድ እዘን ዝስዕባ ምስላታት ልኢኹምልና ኣለዉ ምስጋናና ተቐበሉ ኣቦና ኣቶ ከበዶም ሃይሉ ኣብ ቀጻሊ ብርዕኹም ኣይትጉደም ንብል ፋሲካ ዝኣተወት ሸቃሊት ኩሉ ግዜ ፋሲካ ይመስላ ሃላይ ሰበይቲ ጸብሓ ይምቅራ ሓው ኣተወካ እንተበልዎ ሓሰር ተኸይድነ ኣለኹ በለ ደጊምና ምስጋናና ንኣቦና ኣቶ ከበዶም ሃይሉ ድሕሪ ብምስጋን ናብ ሕቶ ሰንበት ክንሓልፍ ኢና ንኹሕሊ ዝበልክዎ ንቑልዒ ሕቶ ደግማየ ንኹሕሊ ዝበልክዎ ንቑልዒ ንሙሉ ሓሳብ መልሲ ናይዛ ምስላ ኣብ መወዳእታና ክንምልስ እስከ ክንደይ ሰባት ኢና መሊስና ክንጸንሕ ኣብ መወዳእታ መደብና ይረኽበና ጥበባት ሰንበት ስለ ውሉድ ሓጻር ልብወለድ ዛንታ ብሚካኤል ማዓሾ ኣብ ቀዳማይ ዛንታ ስለ ውሉድ ኣብቲ መብራህቲ ዘይብሉ መንገዲ መተካእታ ዝኾነ ፋኑስ ሒዘን ኣብ ኩርናዕ ጎደና ናይ ከባቢ ባርዚሊ ማለት ሽዳ ንነዊሕ ዓመታት ሽጋራ ፉል ማስቲካ ሽቀጣ ዝረኣይ ዕደይ ዛይድ እንኮ ሓደ ወደን ኣብቲ ከም ኣውቲስት ብምዃን ተቖጢሩ ዝሰርሓሉ ዝነበረ መኪና ብዘይ ሓሰቦ ሃንደበት ሰብ ከም ዝቐተለ ብሰር ዝኸዓ ስድራ ቤት መዋቲ ኮነ ኢሉ ወድና ቀቲሎሞ ብምባል ንነዊሕ እዋን ኣብ ቤት ማእሰርቲ ሰንበል ክእሰር ከም ዝተገብረ ኣደይ ዛይድ ብሰንኪ ማእሰርቲ ወደን ጽምዋ ተሰሚዕወን ብዘይካትን ለይትን መዓልትን ድቃስ ዝኸለአን ኣብ ገዝአን ዝዓሰላ ኣናፁ ዝበጽሐን ቤተሰብ ወይ ገረቤት ከም ዘይብለንን ሓደ መዓልቲ ግና
أب قربيت جزا تليفون تدويلون ودن كوت مخانو كم سنجرن نتن عمتات أب كبحي صندوق جزا نودي ممسليلة زت رقم أجنزب نود قربيت كوأطرلن كم زت أو عينا أب قدما يكفال زانتا سلولد تخطاتلنا قال يكفال يقتل أدي زايد كنت زيزا أكل جنزب دا خبي متي زحاتو حتو خمزي ملكوتنا فلت سلز سندو تسكف أنت بروخي بتنو تقولتهم قربان توهب النجزي ينبر أديخا ولد حسم كوينوني عدن عودن خوخنا اللي نفت أرق وطعيه كنتو تي حداك سبعي قن أحزن لين خون انبر انه دمات أقامي يريوت عنا مأكوتن هيبوني تنتنالو نتجنزب كوحل لازح لفو أمكارا بعلن تراين زفلتو اتود قربيت كرم يقوش مزبهلن نابز دلي أوني الأخن بتخاعك ودني أتجزيتي بفولي زمسوت أتنيرجن إذا كم كاسة زتك أمالات بحياء كوينو جنا بزعب أم حساب قديفو بزعب زلا أخو كسالت ألن قدن سلازنا برا أبسرحو تتأمدأ بلا كل تدميرو 4 شحن 320 كوين الكن علو إلو أبسرن اتزبلن زنبرا متأن جنزب كأملو أتقمن كنتو خمت فتشم هاي قمتان نسالس تخاء كم متأن كخمس مسان كم زدستان قبرن داقيم سنهنا نودين زنوكسل الأول متي وي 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 على إنا بلا بعلهم مزمور أتهيا أبتزنا برأو قودنا خوينان عميل تتطبيع كاب كل أكالاتن زي أرغتنيرو أحين تنترايو نزر أيو نجر كاب نسر فليني زستو علالو أبز جزيزون كساب عماوينا زموتو نتوم كواخبت بتمسا تعزبهم كوم أنا قبرا نقسنا تنيو زسخخرن بتخالق مدايكا بيت سماياوي حبر نتسنقن يمزانو زنو حتى كا معرضهم كواخبت أبازيحين يتمتعو كابتي زسات مؤو تمسات بحد نايسنا أمورت أقمزلو تبرابرا شقار هابني شقار هابني شقار هابني أتريرو تأمتن ني حموشتنا أفا شقارة سلسة الزلز أخلالو بعلن مليين هبو زترفخ على معال تخبكا زود شدن حش خدا بلا دنقات انحدرن بقو بيت بحلاوي أقوات أطر أنت داريخان نجزئن تبقسا نبرتن تراني فنون أبيتنا استرحوا أتي زايد كابز دقسو زي دقسو يبزح حساب وترون أب حدا ودني السفل ينافقو قالاتو وازقو في الشختو أبتات ألام تجيلي بلن زرخب أخويني سمعن بتخاء قول عن عبن نايتي بيت نستيو كوم أزيبل هين برن كوينو قنا فرد زود الله أوارح كم زترفو سلاسي جابرييل ميكييل ماريام نابلا بزيدو مؤطريين يرقا قزا بعد تبقوان بات زي تتصبيقو بزح جنزب تقريما تحقو سنينو إيلان إذن كندزن تدماميرو كدك صنايك إلني نافقوت حاقوس
صموا شاولت زياتهم تدماميرهم حادو تجو سميت كم زرطن أخيرهم من يوم كم قلنا بلا اتن حلنا انزكوح كحدو البيت كريستيان يبرابرن وقحتا سرح سلزي بلن بقاستا بيت تقولتن كيدن تقولتن يبصحا كوينو قنا نحلنا انزملا ينبرن كابيت كريستيان مستملسا تدويلو استحبرن ملأخت خمزلون تنقرأ اتستدوللن كودنيو نسانون قمتن اي ساعتن بجي كودن زدوللن سلزي بلن ودخن كابيت معسر تسنبل مصاني إلوكن زبل مال اختي حزلن قول حقوري بيت متيو زأكل عسبيزة حيزان كأ بيت معسر تسنبل بتصحى بسرات ودن ممتو سنيئان بيتن تملسا شو دقيمن زتفت رايوز مثلا ودنا بسالستن خوات زسالت قرآتي كسالت ينيرو أسالت أنون ودين متى بأنياتو حاقوس ددهري انكسنيني كأنيو أدي زايد نزرخو بأسا موتا ودن كنقرا أبسرح تتصمدا ولا نتزي زارب أموكواق نقرا أتقل عنين زخون سبقين نسمعيتن تردئو نتمنيتن زراقود تمنيتن تريهبن ودن كساب زمتخا كابتي زسرحو جنزب تقل تعدقت نخل زساسي عرك ودنيو وراي كم زآتون لعلن تحت مبلا كالاي كفال زانتا اتولاد ابزي تزازي مالا سالساي كفالا زمت السنبت تخداتلو مستمقار قطمي قطمتات نستمقرلو جيزي بتحنا لنا كبران سمعتنا نلومي كابتا زولو يزهلو تبل متحف اكوب قطمتات ملس نقوسة قامين اتبل قطمينا كنقرب حبيرنا نستمقر قامي نستخي قوال عخواي قوال هدمو كابت اغرينا بصفري قابي تقمقمو سلال تبليو قنين مفتلن شواز هارفلو طحلون حلبتن هنن تبليو بعالن نقدتن عطاء كابت اواري توريد كسديو ابت معد اخت امت اسكبليو تجعاي بعرايكم كي اتب حزاتي كوبكي كسديو نربا وردي اب اللوخ انا ما يحط ايت الري انبا حبابلني كبهرر بقطري قامي نسخي اقوابز تهرفي بعلوم يموتو سبنوي سبعرفي دانقاي رأيو لي زي تبلي شفنتي يترف على ماويان سديعون بحتوتي انكو عبان السخصناتي كونكي دك سيزا حدر يتبيلكي عمت حانوي الكسنا مقدي كرمت تيخي أبقوعت خدي تسفاز درارات تأمات يدعرو نبسي بتسلالك في الساية عسلو بفلا يابدن بأخلنا رأخي رفع إلو دانقا أبلع لدخعي لبي بحرفت زخونا ندعي بجخبا قام حج السمعي حيت أنا يأكلو لو مقوعي داس نتكل أمو بيتنا نعي حيت أنا يأكلو لو مقوعي داس نتكل أمو بيتنا نعي ملس نقصة
ناي مزازم مدبنا جيزي بتحنا لنا سمعتنا حتى مملا مولو حساب ناي مسلا كنملسينا كندي سبات نزامولو مسلا ملا شرخي من لنا بلخ نملس نقحلي الزبل كو نقلعي نمولو حساب نايزا مسلا بخمس السعب نملسو نقحلي زبل كو نقلعي نفقر زبل كو نتقلعي مولو حساب خندق موينا نقحلي زبل كو نقلعي نفقر زبل كو نتقلعي أبز حلفة سومون كاب سمعتي نايزبط حنا صحفات اسمات كنتقسينا دلاي فتحي كاب اسمرا أبونا أتو أبودوم هايلو كاب هولاند أماني لرأيا كاب مينيسوتا أمريكا روبيل كاب شودن سمايت هابتوم كاب جرمانيوم مسكانا نتقبلو بلو كوبراتن كوبرانا سمعتنا نايلو متحستو مدب قرعات بها بزازي من اللونا أبزمت مدب داق مايكنا رخبينا مساخم زتصنحكو أو هاديتن أعرابيتن زمدب أسمرت مدهاني سنايك أنا نخلاتنا زي خبركم سمعتنا بمن اسياد ليت لو تزم محالف مدب كابز قتلو كقربيو نمكتالكم بخبر نعدم دمتي إرتراويان من إسيات نلوتي راديو إيوائسي مالت دمتي إرتراويان من إسيات نلوتي كل جزء سنبت كاب ساعة شمونتن فرعان سقاب ساعة شعتنا يمشتها قصات سرا إرترا بحتصير معبل 11,700 كيلو هرتز وي 25 متر باند كمون بساتلايت على نايل سات ب 11,678 ميجا هرتز بولاريزيشن فيرتيكال يفنو إيوائسي أبسدت بزنبرو إرتراويان من إسيات زقومة أمولو خفلات عالم أبلات زلووو أب إرترا سربت تغلوطين غمتس زكالس محبر إيوائسي شجر إرترا كتحب إرتراويان زحمرتو محبر كوينو مسرة تابعان طلبات إيوائسي انتهى مزبهال قداماي والكملاخي سياسة فوقي بزيك المخونة سلطان الحزبي يركب كالاي نحلنا بوليتيكان أسرات بزيك المخونة يفتحوا سالساي وفي بارنت كوين زولو دارت قلبو هاقرا عبرقوت بقطبات دو يبال رابعاي ملكاو سرعة إسياس تقاليو بقوام بزم محل الديمقراطية ومنقستي يتكا سلام زخبركم سمعت راديو إيوائسي أبزنا لهم عن مدبنا نتي أبز حلفة سومون تجمرنايو على محتت مس تطبقات سبعات مسارات ويدور إلسا جروم كالاي كفالو حزنا لكم قريبنا لنا مكتتا لكم بخبر نقدم إلسا دحري أب نيويوركن أو واشنطن ديسين دقبركيو ناي سراح مبصح ناب كندا خمز خدكن أب كندا وناب إدمنتن تمساسال سراح كم سراحك إخي يعلي لكنا نيركي كابو قتلكي ناب كالجري إخي خدكي إلسا اسكي ناي كالغاري دغبركيو عدتون او خلخسكي نيشا كافلنا اب كالغاري ناي حزبو اخيبا اي حسابو ناي نبرنن خغبرجن اب كالغاري اب كلتشحن كلتن كمالتا تسوغيغوم ناب إرترا اتيوم بزح استساقيو بدحريون نخالأ جزء الدرخيبهم أنا عفتو قدايتي بزح تساتفو سلازم نبرني ساتهم نسالسي حجر بسلام ني كت آيسو مساتهم أب كالغاري ترخيبي شحواتي تمايتنا مبزحتهم تي نابرو تغيروا قالي زمهروا قالي سرح زي حازو مبزحتهم أبتي زلوا هاجر نايبة حقي من نبابرهم أتعطيهم
ጽቡቕ ናብራ ክነብሩ ዝጀመሩ ስለ ዝኾኑ ምስኣቶም እዩቲ ርክበይ ነይሩ ኣብ ካልጋሪ ገለውን ብዙሕ ስቅያት ዘሕለፉ ስለ ዝኾኑ ዝተሳቀዩ ብዛዕባኡ እውን ክንዘራረብ ነርና ንኻልኣይ ግዜ ኢና ንራኸብ ዘለና ስለዚ በጋጣሚ ኮይኑ ካብ ካልጋሪ ንማልታ በቐጥታ ከይደ ስለዚ ኣብ 2002 ንመጀመርያ ግዜ ኤርትራውያን ካብ ማልታ ዝተሰጎጉሉ ብዙሕ ኩነታት ይፈጢሩ ምክንያቱም እሳቶም ምስኣተው ስጋዕ 2004 ደሃያ ይነበረናን ካብ 2004 ስጋዕ 2003 ኣቢሉ መጨረሻ ማለት እዩ ብድሕሪኡ ግን ናታቶም ምስጓግ UNHCR ወይ ውድብ ሕቡራት ሃገራት ብዛዕባ ናይ ረፊጂ ጉዳያት ዝከታተል ማሕበር ማለት እዩ ኣካል ናይ ውድብ ሕቡራት ሃገራት ማለት እዩ እሱ ፖዚሽን ዶክመንት ኣውፅኡ ነይሩ እንታይ ማለት እዩ ኣብ ልዕሊ ብዛዕባ ናይ ጉዳይ ናይ ኤርትራውያን ስደተኛታት ዝኾነ ስደተኛ ዋላ እውን እቲ ጉዳዩ ዘይዕግብ እንተኮይኑ እሞ ዝተነፀጉ ኸማን ንኤርትራ ንኸይምለሱ ዝብል መግለፂ ኣውፅኡ ብድሕሪ ናይቲ ማልታ ምስተሰጉጉ ካብ ማልታ ምስተሰጉጉ ማለት እዩ ዋላ ካብ በዓል ግብፅን ሊብያን ይሰጎግ ዳ እምበር ካብ ካልእ ሃገራት ብድሕሪኡ ኤርትራዊ ናብ ዓዱ ምስጓግ ደው ዝበለሉ ግዜ እዩ ነይሩ ምክንያቱም እሳቶም ዘሕለፍዎ ብጣዕሚ ብዙሕ ሽግር ባዕላቶም ምስ ወፁ ስለ ዝተዛረቡ ናታቶም ምዝራብ ንብዙሓት በማእት ዝቁፀሩ ኤርትራውያን ሓተቲ ዕቁባ ኣብ ሙሉእ ዓለም ሓጊዙ እዩ ክብል ይኽእል ንዓይ እውን ኣብቲ ናይ መጀመርያ ናብ ረፊጂ ናይ ብሓፈሽኡ ኤርትራውያን ኣብ ክሰርሓሉ ዝጀመርኩሉ እዋን እዩ ነይሩ 2002 ስለዚ ፍልይ ዝበለ ዝምድና ኣለኒ ምስቶም ካብ ማልታ ዝተሰጎጉ ገሊኦም ጽቡቕ ቦታ ጽቡቕ ስራሕ ሒዞም ክርኢ ከለኹ ደስ ብለኒ ብኣንጻሩ ድማ ዋላ ኣብ ካልጋሪ እውን ኣይረኸብኩዎም እንዳ እምበር ገለ ድማ እቲ ሽግሮም ዘሕለፍዎ ረሲዖም ጠቕላላ ነቲ መንግስቲ ኣብ ደገ ዝድግፉ ከም ዘለው ድማ ሰምዐ ኢንፋክት እቶም መብዛሕትኦም ካብ ማልታ ዝኸዱ ኣብ ሕልፊ ኣብ ካልጋሪ ዝርከቡስ ነቲ ስርዓት ምስ ስርዓት ዝገብሮ ዝድግፉ ኣብቲ ናይ ስርዓት ዝገብሮ ውራያት ብዙሕ ዝሳተፉ እዮም መስበሉኒ ሓዚነ እንቋዕ ደኣተ ህይወቶም ደሓነ እንቋዕ ጽቡቕ በጽሑ እምበር ዋላ ሓንቲ እዚ ናይ ሕልና ጉዳይ እዩ ምክንያቱም ኣይርዳእካን እዩ ብዙሕ ስቅያት የመሕሊፎም ብዙሕም ተቐጥቂጦም ካብኣቶም ዝተረሸነ ዝመተ ብጻይ እውን ኣለዎም ዝለመሱ እውን ኣለዎም ስለዚ ነቶም ሕልነኦም ኣገዲድዎም ምስ ህዝቦም ኣብ እዋን እዚ ጠጠው ዝበሉ ምስጋናይ እንዳቕረብኩ ነቶም ምስ ስርዓት ኮይኖም ዘጣቕዑ እሞ በቲ ሽግርቲ ዝሓለፉ ድማ ኣብ ልቦንኦም ክምለሱ ተስፋ ገብር ሕራይ ኤልሳ ከም ዝበልክዮ ድሕሪ ኤድመንተን ኣብ ካልግሪ ካብ ካልግሪ ከዓ ብቐጥታ ናብ ማልታ ክኸድኪ ኣብ ማልታ ኣብ ሕዳር 11 ኣብ ዝተጋበአ መራሕቲ ሃገራት ሕብረት ኤውሮጳ ኣፍሪቃን ዓለምን ዝተሳተፍዎ ዋዕላ ተኻይዱ ነይሩ ብዛዕባ ካብ ኣፍሪቃ ዝመፁ ዘለዉ ስደተኛታት ከመይ ጌርካ መግትኢ ትገብረሉ ዝብል ነይሩ ዛዕባ እስኪ ኣብኡ ዘለኪ ሓፈሻዊ ርእይቶ ከመይ ነይሩ እስኪ ንሰማዕትና ክትገልጽሎም እዚ ሕጂ ኣብዚ ዝሓለፈ ዓመታት ዝተረኣየ በሽሓት ዝቁፀሩ ኤርትራውያን ዝርከብዎም ካብ ሲርያ ካብ ኣፍሪቃ ካብ ኣፍጋኒስታን በዚ ናይ ሜዲትሬንያን ባሕሪ ኣቋሪፆም ኣብ ኤውሮፓ ይበፅሑ ስለ ዘለው ሃገራት ኤውሮፓ ብጣዕሚ ኣብ ሻቅሎት ኣትየን ዘለዋ ሕጂ እቲ ካብ ናይ ብሓቂ ኣብ ናይ ዳርጋ ጭንቅን ድዮም ኣትዮም እንታይ ኢና ክንገብሮም ነዞም ስደተኛታት እዚኣቶም ሲ ከመይ ጌርና እናጠጠው ከነብሎ ካብ ዝብል
تبقيسهم بحبار كوينا دوبنا تقطعت إرنا تمجرنا إنا زواحد سدتنياتات دونا بلو جي نزلنا خجبرو دما إسرائيل ثلاثة هجرات أفريقيا زخون سقع حدا نتبي شمون بليون يورو حاجز كبركتو مخانو نزل دماني تراست فند كمزي كفو لا حاجز كفو عينة كفيتو أمسي نتجنزب عواتيوم كأو لن نفسه كف هجرات سممع كجبرو كفرارو مو نتجنزب نخهبويو تي مدب زلو كاب استبقيسهم دما إرترا كاب كنت 100 مليون نلعلي زخون حاجز ناي ديفلوبمنت كنهبينا كبنو خلوغن ناي بحق يافت بايتا معبالي هوسبيتال داخل تسرح بيت مرت داخل تسرح يونيفرسيتي داخل تسرح كيكون نسي تقندي نايزي لعلى 100 مليون بشيم ديفلوبمنت ايد قنا نتهم سدتنياتات كاب إرترا زبقس وست أتقون خطب كحجز زبليو نيرو زسئلكا زي كون كخون زي كأل قدا كاب عقل صبت سبقس مدبيو كوينو تسمي إننا نخلنا بقد عليون تقاومو كنقبر تاني حنا إنا كله تي دلاي فتحي سب زبالة إرتراوي كقبلوا زي كأل رأي إلسان أب أحمد سكين أبتي نايت جنزب نبت حاجز كلميو جن حتى كده لي أمالتا نكلخي مشكلة قاعدة أتات تهاجر على محتى تكاير كنيركي أو كل قاعدة أوتش كنيرك مالتي تحدى تايمز أوف مالتا زبل قاعدة أخون كله تحدى عن نيوز 24 يبل مالتيو أبتي تايمز أوف مالتا زبل قاعدة أب كلميت كم دري زلخو مس بريزيدنت هاجر نبر جورج أبيلون مس كاثوليكاويت أبا ويكاغشي أبا ديسوس مينتوفن يذولت سلخي اسكي مزوم سبات يوم انتاي عينتنا يسرح ركبين يركي حتسرع بك تقلت لي ويل نعم جمرة أب كأمالتا إبتراوين زاتولو أب ورحي شوعت كل تشحن كل تاني نيرو هجي إرتراوين آتيوماؤو بزح شجر سلزقات أمهم شعو حانتي إيميل تصحيفات اللي إرسا إرتراوين تشجروا مالومو بجاخ حق زيوم تبليا سو كورحي شوعت كل تشحن كل تن جميري أب إرتراوين أمالتا خبزاتو لوبيزي مس أبا مينتوف فادر مينتوف ناي بيس لاباراتوري محبريو حلافي أمسهم مسرات حلافنيوم كم أون دكتور جورج أبيلا أفتوانتي أبالنا البرلمان طبقان يوم زنبرو جي مزم كلته نتهم إرتراويان نخن حجز بحنسا بزح سريحنا بتعمي زخبرو من نايبا حقي قبل بي فولي بوتا زلوم والكسبات يوم مالتان مجمرة جيزي بزحات تسلمتي أفريقياويان مساعتو رفيجي خوينهم تهزبي تسنابيدو تمنجست تسنابيدو نشتي هاجر سلزخونت شمونت ميتشيح هزبي زلوا عباية كونتن تلزي نايب حق تسنابيدوم أتححزا نايتهم حاتت عقبة إتراويانن كالوت أفريقياويانن بتعم حماقي نيرو عفتي نبرت تنكر وان زم سبات زياتهم فرحناي منقستهم فرحناي هزبهم شكات نايتهم حاتت عقبة أب قمت كمتاو أنصار منقست زقبرو زنبرن تهزبي فرحن نعو بديهم مس توم وطعات حاتت عقبة إرتراويانن أفريقياويانن دوز بلو سباتيهم سلازيس نعي دحري كنديما عامت 13 عامت نمالتا نمجمرة جزي بدقة خوينة بزح سريحي خنستي نمالتا خيدي فلتني ليري حجيقن بأكال تراخيبنا بدحريو of course دكتور جورج أبيلا أف كنت شحن تشعتن بريزيدنت هاجر مالتا خوينو مريضهم سقع خلت شحن 14 عامت بريزيدنت نايتا هاجر يوم نيرو سلازسي نعي بتعمي عاب خبرن حبنني نيرو مساعتهم بأكل كركب كراخيبي تزحلفنايو تشعوز نبري شجرن قلن كلمات
بتعم دس زبلو سبات يوم نيرهم حجي تغنتات تغيروا كابتي عصر سلسة عمد زنبري تهزبي زلوار رأيا هون ولا تمنقست تغيروا إذا قبل كله جن ستيل بزح شجر علوهم بزح حتى نتأجو حتى تعقبا إرتراويان كم زلوا فليتين مهناتهم أخيبا جيرن يرمس إرتراويان حواتي حبيرو من اللو تحدى أو زلوهم تأجمات السو بمحبرنا جيرنا نتمنقستي كنت صحف من الوقت تدليون نخلق أكيزي تمليشي إذا قدايزي قداي إرتراويان سدتنياتات زرخبو شجراتن حدا تأجماتن بخمي كفتح كم زخيل بحبار كوينا مسبع الجسويت رفيجي سيرفيس مع الدكتور كاترين كمالري كمون بعر كريستينا زامي تنزياتنون نبزح عمتات حتى تعقبها إرتراويان كحجزات صنحة بواتن بحفشو جسويت رفيجي سيرفيس عابيو بزحات سرحتنياتات زلوه ناي بحقين كله سدتنيا أفتعدي حاجة زهبو أنا مساعتهم أب كلتن جميرة يسرحي بقربة سرحي سلزي مساعتهم مس بيس لابن كون كاس كم يجير كسرح كم زخيل كنت حاجز كم نخيل تزراري بنا لنا بحفشون كنسفه إينا سلزي بتعمي فلي زبالة نايبة حقي بزح تذكرتات زكاتتي أخيبا إنيرو مس كلن ولا مس جسويت رفيجي سيرفيسن مس بيس لابن كواب توسخ انت قبل كده ابتا خليت غازيتا نيوز 24 زبل انت الكل خيل ساو كم بذهبكم حبريتا او صموهم زلو ኤርትራ ናይ ራዕዲ ጨቋኒትን ሚስጥራዊትን ሃገር እያ እታ ዝበዝሕ ስደተኛታት ናብ ኤውሮጳ ተፋኑ ሃገር ስለ ዝኾነት ሓገዝ ኣይግባኣን እዩ ኢልኪ ቃልኪ ሂብኩም ኣለኹም ሞ እዚ ምስ ሓደ ተደናገጽ ናይ ስራ ዓድዩ ሓደ ኤርትራውያን እቲ ሓገዝ ወላ እኳ ካብ ሕብረት ኤውሮጳ ክርከብ ከሎት መንግስቲ ኤርትራ ዝበዝሕ ክፋሉ ይጥቀመሉ እንተኾነ بمتونو ون نهزب إرترا خربح يخيل يزبر رئيتوتات هاللومو اسكي نزي تقاراج عو حسابات مالت حاجز ندحر كيدو نهزبون كتاكم يخيلي ولا كوا كم تزدل انت ذيك وانا زبل رئيتو ناتكي ملسي انتايو أبو ناتي ملسي انتايو قدامي نجر ازي حاجز كاب ايو ويدماني زناي European حبرت زوهاب according to تناي article شمونته ناي إوروبيان ناتاتهم كستاي بزعبا سبقوا مسلات سممع كقبرو يقددوا يوم توم جنزب زقبلو ولا توم زهبو ناي كوتونو أغريمنت يزبهال ناي كوتونو أغريمنت أرتيكل 8 عنك شمونت ناي كوتونو سممع كم وندحرب لالو خوينو أبكل تشحن شمونتن 120 مليون توهيبا إرترا 120 مليون كوكوهاب كلا أفتوانتون زعينة تقاومو إنا قريبنا نيرنا نمنتاي إرتراسي تحجز كتوسد كلا نايسب أو مسألة كونتات كتم حيش أسراتها تفتح بزي كس بزي فردي بزي سخونة نجر سب كي تأثر كم أون تي قوام كتتكبر إذا خلو زبل علوه نزيتات كتتجبر ندحر زي كي إلا تجنزب كوها بايبلون كلا يدما نحنا بمناتي محبر زجبرنا يوم صنع تنيرو هو وش إرترا مثلا بسرحو أفتي إيو زهبوا حاجز نا European Union مالتيو بروجكتات حدا بروجكتات بسرحو نيرو منا جي زي تقبلوا جنزب نعبنت هذا أول هجرة وأقلقلوت 450 نقفان دحر كوينو مهايو 4 الشيء تقبلنا إنا إلكم فرموا إلهم يفرموا نيرهم سلزي اتزوها بحاجز زكوز أتقروا سبيله نحنا دما زخون أول هجرة وأقلقلوت أب إرتراسي عبزت وبوتا حاسون لا تبها لإيد سره كم زخيتبل أجاها أول هجرة وأقلقلوت كيتبل تباهيلهم دسرحوا مالو ناي حسوت ناي متياس كارد يهبوهم تتأيسهم يملهم يمزقوهم دحرين تكاردوني وستوهم سلازسي
كل تسرحنا عمد سلزخوني أبوشتي إرترا اتهزبي إرتراون كتقملو سلزي كونه اتزعتو جنزبون أبي كم زعتو سلزي